കാണണം, കണ്ടവർക്ക് ഇനിയും കാണണം. സുബ്ഹാനല്ലാഹ്, മദീനയുടെ പച്ചക്കുപ്പ നമുക്ക് കാണണേ. ആ പച്ചക്കുപ്പയുടെ ചോട്ട് ചെന്നിട്ട് അല്ലാഹുവിന്റെ റസൂലിനോട് സലാം പറയണം. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. എന്നിട്ട് നമ്മൾ എന്ത് ചെയ്യണം? അവിടെ നമ്മൾ രണ്ടരക്കാത്ത് സുന്നത്ത് നിസ്കരിക്കണം. എന്നിട്ട് സുബ്ഹാനല്ലാഹ് ആ സുജൂദിൽ കിടന്നിട്ട് സുബ്ഹാനല്ലാഹ് മലക്കുൽ മൗത്ത് ഇസ്രായീൽ നമ്മളെ റൂഹിനെ മദീനയിൽ വെച്ച് പിടിക്കണം. അവിടുത്തെ ഏറ്റവും വലിയ ഇമാം നമുക്ക് മയ്യത്ത് നിസ്കരിക്കണം. എന്നിട്ട് റസൂലുള്ളാഹിന്റെ മുന്നിലൂടെ അബൂബക്കർ തങ്ങളുടെ മുന്നിലൂടെ ഫാത്തിമ ബീവി കിടക്കുന്ന ആ ജന്നത്തുൽ ബഖീയിലേക്ക് നമ്മളെ ജനാസ കൊണ്ടുപോകണം. അവിടുത്തെ ആറടി മണ്ണ് അല്ലാഹു നമുക്ക് തരട്ടെ. ആ റസൂലുള്ളാഹിന്റെ പൊന്നാരമകളെ കിടക്കുന്ന ആ ജന്നത്തുൽ ബഖീയില് ആറടി മണ്ണ് നമുക്കെല്ലാം നൽകട്ടെ. ഉംറയും ഹജ്ജും ചെയ്യാനുള്ള ഭാഗ്യം അല്ലാഹു തരട്ടെ. അതുകൊണ്ട് രണ്ട് കൈയും ആകാശത്തേക്ക് ഉയർത്തുക. അല്ലാഹുവേ കേട്ടോ. അഊദു ബില്ലാഹി മിനശ് ശൈത്വാനിർ റജീം. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. അസ്സലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. അസ്സലാത്തു വസ്സലാമു عليك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خليل الله. الصلاة والسلام عليك يا سيدي يا نبي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا صفي الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خير خلق الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من اختاره الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من أرسله الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من زينه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من شرفه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من كرمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا من علمه الله. الصلاة والسلام عليك يا سيدي يا سيد المرسلين. الصلاة والسلام عليك يا سيدي يا إمام المتقين.
الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا خاتم النبي يا خاتم النبي الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا شفيع المذنبين يا شفيع المذنبين الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا رسول رب العالمين يا رسول رب العالمين الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا رحمة للعالمين يا رحمة للعالمين الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا رسول الله يا رسول الله خذ بيدي خذ بيدي قلت حيلتي حيلتي أدركني أدركني يا رسول يا الله رسول الله الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا رسول الله يا رسول الله قلت حيلتي قلت حيلتي أدركني أدركني يا رسول يا الله رسول الله الصلاة والسلام الصلاة والسلام عليك يا سيدي عليك يا سيدي يا رسول الله يا رسول الله قلت حيلتي قلت حيلتي أدركني أدركني يا رسول يا الله رسول الله الله رب العالمين الله قبولاക്കട്ടെ آمين വിഷമങ്ങളൊക്കെ അല്ലാഹു മാറ്റി തരട്ടെ آمين മരിക്കുന്നതിന് മുമ്പ് റസൂലുള്ളാഹിനെ മനാമിൽ സ്വപ്നം കാണാൻ ഭാഗ്യം തരട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യാൻ പോവാം ദ്വാരക്കാ അപ്പോ